ہاں، میں کولوں ہی گھن تے ورنہ تے میں آپ سمجھی آ۔ ویورز، تہاکوں ہݨے ݙکھائے کہ ساݙے گھر دے نال چائنا چوک دے ہݨے ݙیکھا۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تکڑے ودے وے؟ میں ہاں فرحت عباس، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل فرحت عباس ولاگ۔ ویورز، اڄ میں آیا ٻیٹھاں اپݨے ابو دے چیمبر وچ، یعنی کہ ابو دے، ایویں آکھ گھنو سیٹ تے کچہری وچ۔ تے ابو ہوݨی گھن ڳئے نا، تھوڑا کم ہئی، تے ہئی کم کتھاں نشتر، اتھاں کوئی دوائی شوائی گھنواوݨی ہئی۔ تے جنہاں نے دوائی گھننی انہیں کوں تے میں چھوڑ ݙتے نشتر وچ، ول میں کہ پلاٹ وچ ٻیٹھے رہوں، کوئی فائدہ کائنی، جیڑھا اپݨی سیٹ ہے پئی اتھاں ہی آ ونڄوں۔ ابو ہوݨی تھوڑا کم ڳئے ودن مظفر گڑھ، اڄ سیٹ تے میں ٻیٹھاں۔ تے اے ݙیکھو سیٹ دا تہاکوں ماحول ݙکھاواں ویور، اے ݙیکھو۔ اے ہے ابو ہوݨی دی چیئر، تے اتھاں فی الحال میں ٻیٹھاں حالی، تے بقایا ٻہوں بور تھیندا ٻیٹھاں میں، میں کہ چلو ویورز نال، حالی کہ سویرے سویرے the time ہے 8:30 تھیندی پئی، میں کہ ویورز نال چلو شیئر کر گھنوں کہ اساں فری ٻیٹھے ہیں، تہاݙے نال گپ شپ لا گھنوں۔ تے اتھیں ٻیٹھاں، جیویں ول ایݙوں نکلسوں یا ٻاہروں ملسوں، ماحول شول کچھ کھاسوں پیسوں، ناشتہ میں کائنی کیتی ودا، کھاسوں پیسوں، ول تہاکوں ماحول ݙکھیسوں۔ تے جئیں بھائی حالے تک میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول شروع کریسوں اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ میں اتھیں ٻیٹھاں، بڑا ہی بور تھیندا ٻیٹھاں ویورز، بڑا ہی بور۔ کلھا ہاں، ماحول سکون نال ٻیٹھاں، اے ݙیکھو۔ بقایا ول تہاکوں اڳلا ماحول ݙکھیندے۔ ویورز، کم جیڑھا کرݨا، کم تھی ڳئے تے ہݨ میں ویندا پیاں گھر دو۔ امید تاں کائنی بھئی اتنا جلدی کم تھی ویسی۔ ہݨ ویندے پئے ہیں، ول گھر ہی ونڄ کے تہاݙے نال ملدے ہیں۔ اے ݙیکھو کچہری دا ماحول۔ ویورز، ادھا رستہ میں کیتی ودا ہمی، تے ہسپتال پہنچݨ والا، میکوں یاد آ ڳئے ابو دے دفتر چابیاں میرے کول رہ ڳئے۔ ہݨ دوبارہ وینا پیا، وینے دفتر چابیاں ݙینے، ول گھر دو ویسوں۔ تے رستے ہی ہیں بھولی نال ویندن۔ ویورز، میں اتھوں آ ڳیا میں تے ول چوک تے ہݨ آیا ٻیٹھاں، تھوڑا کم ہے چوک تے، کہیں دی انتظار تے ٻیٹھاں۔ میں چوک تے آیا تے میرا دوست ہی آ ڳیا، کالج ڳیا ہوتا ہے، کالج توں آ ڳیا۔ کیا سݨا دوست، آ ڳیا کالج؟ ہک دوست تیرے پچھوں سکے کلے نال اساں ٻہہ ڳئے، اساں آکھیا دوست سارا کلا ٻیٹھے، چاچ یوٹیوب فیملی۔ اے کالج کیویں ڳئے؟ تیرے بیگ ہی کیوں نہیں؟ کالج سارے فنکشن ہے نا، او تیاریاں تھیندیاں پئین۔ اچھا، کوئی ڈانس شانس ہو گئی تھی؟ فل نائٹ ڈانس ہوسی، آپاں نچدے پئے ہیں۔ اچھا۔ سرائیکی جمعے۔ اساں ڄل سڳدے ہیں؟ ہاں، 1000 روپے ٹکٹ ہے، جمع کرا ݙیو۔ اچھا۔ ویورز، نہیں ٻیٹھے ہیں، گپ شپ نہیں ٻیٹھے ہیں۔ تے گرمی بہت زیادہ ہے۔ ہک بندے 1000 روپے ہیں، تو پہلے کجھ گرمی، زیادہ گرمی تے وی 1000 روپے نہ گھن کے۔ سستا نہیں تھی سڳدا؟ کوئی نہ۔ اچھا۔ ہاں، کیونکہ اینڈ موقع تے ہوندے نا، پہلے آؤ۔ ہاں، میں کولوں ہی گھن تے ورنہ تے میں آپ سمجھی آ۔ پر یہ یار، یہ تو فیملی میں آ کے ہاں، ہاں، ایویں آ کے۔ اچھا۔ ماحول ہوسی۔ ہاں۔ ہݨ کون سݨیندا ٻیٹھے ماحول ہوسی؟ تو تساں ولاگ میرا ݙکھایا، ویورز، ولاگ میرا ݙکھایا والا۔ بقایا اتھیں ٻیٹھے ہیں، بندہ آ ونڄے انتظار تے، ول تہاکوں ݙکھیندے ہیں کیا کم ہے۔ تے فی الحال اساں اتھیں ٻیٹھے ہیں، حالی انتظار تے چوک تے، چیک کرو۔ ویورز، میں اکیڈمی پہنچ آیا ہاں، حالے تک لائٹ نہیں، لائٹ کوں 15 منٹ دیر ہے، 3:30 وڄے آسی۔ تے اکیڈمی دی میں صفائی کر ݙتی ہے، ہلکی پھلکی کیتی ہے، کیونکہ گرمی ہے نا، ول دل نہیں آہدا پیا اتنا صفائی کرݨ دا۔ لائٹ آسی تے ول کوئی پکھا شکھا چلیسوں تے صفائی کریسوں۔ تے ٻاہروں موسم وی ماشاءاللہ ہݨ بڑا آؤٹ کلاس بݨدا پیا، چیک کرو۔ آؤٹ کلاس موسم بݨدا کھڑے ہݨ۔ تے بادل شادل وی ہن، دعا کرو کہ بارش آ ونڄے، چلو ماحول سیٹ تھی ویسی۔ فی الحال اتھیں ٻہندے ہیں، کرسی تے ٻہہ وی نہیں سڳدے، ہیٹ مریندی پئی ہے، کرسی گرم ہے نا۔ حالی فی الحال ٻاہروں کھڑدے ہیں، ول اوندے بعد جیویں ماحول ہوسی تے ول تہاکوں ݙکھیسوں۔ چیک کرو، اتھاں ہک ڈیزل the company ہے، اتھاں بھا لڳی ہے۔ اے ݙیکھو، بھا وی ختم ہی نہیں تھیندی پئی، عوام چیک کرو۔ ویور چیک کرو جو تہاکوں ݙکھاواں۔ ویور اے ݙیکھو، بھا ٻہوں زیادہ تھیندی ویندی ہے، جتنا پاݨی سٹیندے کھڑے ہن، فائر بریگیڈ والے آئے کھڑے ہن، کم تھیندی پئی ہے توں زیادہ تھیندی ویندی ہے۔ اللہ بچاوے، اللہ شکر ہے، اللہ دی مہربانی ہے کہ کوئی جانی نقصان کہیں نہیں تھیا، جتنی عوام ہے ساری بھڄ ہوئی ڳئی ہے۔ بقایا ݙیکھو کتنا ویورز بھا ہی لڳدی پئی، ختم ہی نہیں تھیوݨ دا ناں گھندی پئی۔ ہݨ ݙیکھاں۔ ویورز، تہاکوں ہݨے ݙکھائے کہ ساݙے گھر دے نال چائنا چوک تے بھا لڳی ہے، ڈیزل تے پٹرول دی ایجنسی ہے، اتھاں کوئی تیلی شیلی سٹی ڳئی ہے یا کوئی سگریٹ وغیرہ سٹی ڳئی ہے۔ بھا آئی تے بھا ٻہوں ہی زیادہ آئی۔ اور میکوں گھر ہی تھوڑا کم، میں ہیں واسطے واپسی آ ڳیا۔ تساں احتیاط کیتی کرو، جیڑھے بھائیاں دی ایجنسی ہے، جیڑھے بھائیاں دے پٹرول کم ہے، او تساں احتیاط کیتی کرو، کیونکہ ٻہوں زیادہ بھا ہی، شکر ہے کہیں دی جان نہیں ڳئی تے بچ بچا تھی ڳئی ہے۔ تے پوری وستی سمجھ گھنو، پورا سارا چوک، حامد پور، چائنا چوک، اے علی والا، اے سارا کٹھا ہی۔ تے اتھاں حالی تک ریسکیو والے تے او آئے کھڑے ہن، بھا شا پاݨی شاݨی سٹیندے پئے ہن، لیکن حالی کوئی امید کائنا ہی بھا ختم تھیوݨ دی۔ تے پاݨی سٹیندے ہن، ٻہوں زیادہ تھیندا آندا ہے۔ تے میں آ ڳیا واپسی، تے میں ہݨ ویندا پیاں گھر، اکیڈمی بند کریندے ہیں، تھوڑا کم ہے گھر ونڄ کے کم کریسوں۔ تے اڄ دا ولاگ اساں اپݨا اتھیں اینڈ کریندے پئے۔ انشاءاللہ تہاکوں ملسوں اساں اپݨے نویں ولاگ دے نال۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب ٹھوک ݙیوائے تے تساں اپݨا خیال کرائے، اپݨے ایجنسیاں دا، اپݨے پٹرولاں دا خیال رکھائے، اپݨا بالکل تساں الرٹ لاوݨے۔ تے انشاءاللہ تہاکوں ملسوں اساں اپݨے نویں ولاگ دے نال۔ اوکے ہو ڳیا، اللہ حافظ۔